لہڑی صاحب انہاں دا ملکیتی، استاد ملک محمد افضل بھڑوال صاحب، رئیس صاحب بھڑوال والا، ضلع بھکر، رہنما مسلم لیگ قاف محمد ندیم قریشی صاحب۔ سوار صاحبان اپنے اپنے ٹریک تے سیکوینس نال دوڑنا ضروری ہے، 4 نمبر کاؤنٹ نہیں ہون گے سنگل کوالیفائیڈ کرن واسطے۔ جی، پہلا کلاب دوڑن لگا، پہلی ٹیم، ٹیم کیپٹن چوہدری اسلام الحق صاحب، لہڑی چوہدریاں۔ ماشاءاللہ، باہمراہ استاد راشد منہاس، گھوڑا شاہین، ملک محمد افضل بھڑوال صاحب، بھڑوال والا، ضلع بھکر، محمد ندیم قریشی، دینا جہلم۔ حاجی محمد تیمور صاحب، بہت مہربانی، اپنے کلب دی لسٹ بنائے، 500 روپے حوصلہ افزائی۔ حاجی صاحب، حوصلہ افزائی دا شکریہ۔ شکریہ جناب چوہدری قیصر مشتاق گجر صاحب، رئیس صاحب کھوکھا، النقیب نمبر 5 گرائیں گجر نیزہ باز کلب آف پاکستان، لسٹ بنائے، 500 روپے حوصلہ افزائی، حوصلہ افزائی دا شکریہ۔ چوہدری اسلام الحق صاحب، لہڑی چوہدریاں، ٹیم کیپٹن، بحکم ججز۔